السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب والا ڪلام واھ ڪنهن خوب چيو آهي پنهنجو تجربو اوهان کي ٻڌايان ٿو ته غربت هميشه ٻڌل آهي ڳالهه اسان جي تقريبن محبتن ۽ رشتن کي ڪمزور ڪري ڇڏيندي آهي ڳالهه ٻڌل اسان جي. واهه ڪنهن خوب چيو آهي پنهنجو تجربو اوهان کي ٻڌايان ٿو ته غربت هميشه ٻڌل آهي ڳالهه اسان جي. تقريبن محبتن ۽ رشتن کي ڪمزور ڪري ڇڏيندي آهي ڳالهه ٻڌل اسان جي. اهو بي چين ڪري سڪون سان پيو آهي. ڏسي ڪونه ٿو چاهت اسان جي، وڏي دلڪش آهي محبت اسان جي. اهو بي چين ڪري سڪون سان پيو آهي. ڏسي ڪونه ٿو چاهت اسان جي، وڏي دلڪش آهي محبت اسان جي. اهڙي غربت هئي محبت جي ڏينهن ۾ اسان جي آهي ڳالهه ٻڍل اسان جي. واهه ڪنهن خوب چيو آهي پنهنجو تجربو اوهان کي ٻڌايان ٿو ته غربت هميشه ٻڍل آهي ڳالهه اسان جي. تقريبن محبتن ۽ رشتن کي ڪمزور ڪري ڇڏيندي آهي ڳالهه ٻڍل اسان جي. تقريبن ماڻهن کي جڏهن خبر پوندي آهي غربت جي باري ۾ بک جي باري ۾ ته اهي تقريبن ماڻهن کي جڏهن خبر پوندي آهي غربت جي باري ۾ بک جي باري ۾ ته اهي ڪڪرن وانگر مٽجي ويندا آهن. اهي ماڻهو محبت ڪونه ڪندا آهن، جنهن تي ترس کائيندا آهن. آهي ڳالهه ٻڍل اسان جي. واهه ڪنهن خوب چيو آهي. پنهنجو تجربو اوهان کي ٻڌايان ٿو ته غربت هميشه ٻڍل آهي ڳالهه اسان جي. تقريبن محبتن ۽ رشتن کي ڪمزور ڪري ڇڏيندي آهي ڳالهه ٻڍل اسان جي. هڪ طرفي محبت، غم، ڏک اهو ڪير سمجهي دنيا ۾ ڄڻ. هڪ طرفي محبت، غم، ڏک اهو ڪير سمجهي دنيا ۾ ڄڻ اڪيلو بي وس دوکو فريب سڀني کان مشڪل شيء آهي ڳالهه ٻڍل اسان جي. واهه ڪنهن خوب چيو آهي پنهنجو تجربو اوهان کي ٻڌايان ٿو ته غربت هميشه ٻڍل آهي ڳالهه اسان جي. تقريبن محبتن ۽ رشتن کي ڪمزور ڪري ڇڏيندي آهي ڳالهه ٻڍل اسان جي. ڄڻ بدترين وقتن ۾ سڀني کان خراب وقت جوانيء جي غربت آهي. ڄڻ بدترين وقتن ۾ سڀني کان خراب وقت جوانيء جي غربت آهي. بک جو ڪو رنگ ڪونهي، بيماريء جي ڪا قوم ڪونه هوندي آهي، ڳالهه ٻڍل اسان جي. واهه ڪنهن خوب چيو آهي، پنهنجو تجربو اوهان کي ٻڌايان ٿو ته غريب، غربت، هميشه ٻڍل آهي، ڳالهه اسان جي. تقريبن محبتن ۽ رشتن کي ڪمزور ڪري ڇڏيندي آهي ڳالهه ٻڍل اسان جي. تقريبن ڄڻ غربت جو ڪو مذهب ڪونهي جيڏانهن وڃن اوڏانهن تقريبن سڀ ڪجهه سميٽيندا آهن. جڏهن غربت ۾ گرميء ۾ تيز اس تي ڪو پاڻيء جو گلاس به ڪونه ٿا پيارين. تقريبن ڄڻ غربت جو ڪو مذهب مذهب ڪونهي، جيڏانهن وڃن اوڏانهن تقريبن سڀ ڪجهه سميٽيندا آهن. جڏهن غربت ۾ گرميء ۾ تيز اس تي ڪو پاڻيء جو گلاس ڪونه ٿا پيارين. پر جڏهن اميريء ۾ ايئر ڪنڊيشن بنگلي ۾ گولڊ ڪولڊ ٿڌي مشروبات جا گلاس ٿا پيارين. آهي ڳالهه ٻڌل اسان جي. والله اعلم بالصواب. واهه ڪنهن خوب چيو آهي پنهنجو تجربو اسان پنهنجو تجربو واهه ڪنهن خوب چيو آهي پنهنجو تجربو اوهان کي ٻڌايان ٿو ته غربت هميشه ٻڏل آهي ڳالهه اسان جي تقريبن محبتن ۽ رشتن کي ڪمزور ڪري ڇڏيندي آهي ڳالهه ٻڏل اسان جي.